هذا الخال ابو عبد السلام المستنيري رسل لي الابيات ويقول ها يا بزي قد نبى الاخبار من عندك، واظن ما هو على بالي على بالك من ديرة العز ذي فيها نشا جدك وحلها اعمامك الشجعان واخوالك، دك القوافي بتفصيل المعاني دك، ارسل بها في رسالة عبر جوالك عني على نار تشعل، منتظر ردك ومنتظر ويش باتحكي بها اقوالك. ام السؤال الذي رسلت ذي ودك، سو الذي يا بزي في البال يطرالك، وقايس الوضع في جزرك وفي مدك، واحسب حساب المسافة قبل ترحالك، وانظر امامك وناظر يا بزي بعدك، ولا تخلي شعورك يحبط اعمالك. ووصيك قال وصيك لا ذي ترى الوقت الذي حدك، واجه ظروف الزمن وسعى ورا مالك، وصاحب اللي متى ما احتجت وصل، ها قالوا صاحب اللي متى احتجته وصل عندك، لا تصحب اللي متى احتجتها تريالك، الصاحب الجيد مثل السيف في يدك، والصاحب الفسل عن قد بعدها ابقالك، ولا وعدت انتبه تخلف على وعدك، ترجم مفاهيم وعدك بصدق اقوالك، وارسم على صفحة احرار الوطن مجدك، وقبل من اقدار ربي كل ما جالك، ولا اتخذت القرار اللي زعلك كبدك، ولا تقع تكتفي من راي جمالك، وصاحبك لن تخا صلح معه جهدك، ولا تقع تمشي الا دربي قدالك، ورافق اللي متى غبت اشتكى بعدك، وصادق اللي معه الايام اتهنالك، ولا تخاوي خوي ينقلب ضدك، لا ضاق وسط الاسواق دلالك، وابوك لا تحرمه حبك ولا ودك، حطه على الراس تاجك وعصبه إشالك، لا تعصي أمره ولا تنقض معه عهدك، وارخص من أجل حياتك واصرف أموالك. هذه بداية قصيدة قصدها قصدك، وانت اشرح لنا علومك واشرح أحوالك. والله صح الله لسانك. وأنا أقول أرحبت يا الخالة ترحيبة بزيك بك، كما أنت عارف بزيك لا تعنى لك، يشك الأبيات في خيط المحيا الشك، ويحبك المرحبا من الأولى مرسالك، مزخرف أبيات رده زخرفها لجلك، ومعتني في جزالتها على فالك، في جزالتها على فالك يا خال. قال البزيت بشر بدي ودك، بنون قافك وجرد دان موالك، وليك ردي وردي لك قضى بدعك، عسى يجيده وعلي جاوبه سؤالك. ديرة هل الجود يا الغالي على عهدك، مشيده طيب ما يخفى على مثالك، مرصعه لول مضبوره على حقدك، معتقه لو تراها رفت اسبالك، يا سعد جدي ويا سعدي ويا سعدك، وسعد من له بها حتى ربع مالك، كذا وعلمي وعن قد ما حدا ندك، في فك الالغاز وعصب ما تهيالك، منك خذيت النوادر وانت من قدك، لا قلت اقارن وقر المعطى وقر المعطى يقبالك، رضعت بعدك ورشدي يسبقه رشدك، كما انت قبلي وانا اصغر سن في ذلك، اعلم مزحك ولا يخفى علي جدك، واعلم غلاتي بقلبك جعلي فدالك، زدني وانا اخوك واكرمني بما عندك، وهات يا خال لمدي على بالك.